دوستو اڄ وري هڪ دفعو اسان ظفر جسڪاڻي سان گڏ ٿيا آهيون اسلم ڀٽو سليم جان ۽ هي ايوارڊ وڃن ٿا وڌندا ۽ هي چوزا مورا به وڃن ٿا وڌا وڏا ٿيندا اڄ هڪڙو وڏو چوزو ڪونهي پر هاڻي جيڪو يوٽيوب پلي بٽن جو ايوارڊ آيو آهي اهو آيو آهي هي ماشاءالله سو هي آيو آهي ايمان جو واه سو ٽيم ساڳي مون وٽ بيٺي آهي ظفر هوندو آهي. اصل ۾ عمران ڀائي تمام خوشي جي ڳالهه اها آهي ته جڏهن يوٽيوب جو چينل اسان لانچ به ڪيو جيئن اسٽارٽنگ ۾ توهان ڪيو نٽ بولٽ براز ۽ مون ڪيو ڪاڪا ڪاڪي ائين ئي سوجهرو سليم آفيشل ڪافي اسان چينل ڪيا پر مان اهو چوندس ته هن چينلن ۾ تمام گهڻي محنت جي ضرورت هوندي آهي ۽ اها محنت مان هنن ٻارن جي ڏٺي ماشاء الله اڄ اسان کي تمام گهڻو فخر آهي ته هي اسان جا ڀتيجا آهن ۽ تمام سٺو ڪم ڪري رهيا آهن ۽ اسان هنن کان ڪجهه سکڻ آيا آهيون اڄ ته ڀائي جان هي ڪيئن ملندو اصل ۾ اصل ۾ جيڪڏهن هي بٽڻ اسان کي ملن ها ته ايتري خوشي نه ٿئي ها جيتري هن نوجوان کي جيڪو ملڻ کان پوء اسان کي ٿي. ماشاءالله ماشاءالله بلڪل جي سليم ڀائي. ماشاءالله عمران جا جيڪي فرزند آهن اهو ويري انٽيليجنٽ پرسن ۽ تمام هنر وارا آهن ۽ ٽيلنٽ آهن هن ۾ ڇو جو بيسيڪلي هن جو فادر پاڻ ئي جيڪو آهي هڪڙو ميڊيا پرسن آهي تمام بهترين ڊائريڪٽر آهي سو مان اپريشيٽ پر سليم ڀائي هتي هتي آئون ٿوري ڳالهه ڪٽيندس توهان جي ماشاءالله عمران ڀائي ته واقعي ميڊيا جا تمام بهترين ڊائريڪٽر آهن ۽ هڪ چينل جا سنڌ ٽي وي جا پروگرام مئنيجر به رهي چڪا آهن ۽ بيشمار فلمون ڪيون آهن انهن بيشمار گانا ڪيا آهن پر مان اهو چوندس ته عمران ڀائي اسان جيڪو ڪجهه به ڪيو آهي پر هنن ٻارن کان مٿي اسان نه آهيون ڇو ته هي هي هنن جي فتح آهي. مان سڪي مئو آهيان مون کي ڪڏهن ملندو. يار ڳالهه ٻڌ مون کي تون ڪڏهن تون هي کڻ ملندو. هل اهو تون کڻ. نه اها ته ننڍڙن جي محنت آهي پر مان اهو ئي ننڍڙن کان پڇڻ ٿو چاهيان ته ننڍڙا آخر اهو ڪيئن مون کي ٿورو ٿورو ته سمجهاء يار. هوائي ڇا ڪري جو هن کي ملي. ڪيئن؟ محنت ڪرڻي پوندي آهي الائي. محنت ڪرڻي پوندي آهي نه. ڪي ڪوڏر کڻان، ڪهاڙي کڻان يا وڃي اتان گارو کڻان، ڪهڙي محنت سائين هوٽل تي وڃان بيرو ٿيان اها ڪهڙي محنت يار جيڪي توهان ماشاءالله مان. هي هي جيڪا محنت آهي هي ٽيڪنالاجي جي محنت آهي. يس اصل ۾ اهو ڪليئر ٿي ويو هنن شين سان ۽ هن ٻار سان ڪليئر ٿي ويو. اهي انعام سرٽيفڪيٽ توکي توکي هن جاء حاصل تي ڪرڻ لاء ٻيهر جيڪو نه پيدا ٿيڻو پيدا ٿيڻو پوندو. نه نه تون هن ئي عمر ۾ پيدا ٿي چڪو آهين ليڪن توکي ٽيڪنالاجي کي پڙهڻو پوندو سمجهڻو پوندو. اهو ڏکيو ڪم آهي ٿورو ڇو جو پڙهڻ ۽ سمجهڻ. اصل ۾ نه مسئلو مسئلو ٽيڪنالاجي صحيح ڳالهه آهي مسئلو ظفر جسڪاڻي ۾ به آهي ظفر جسڪاڻي ٻه ٽي سال پهريون چينل کوليو پر ان ۾ هٿ نه وڌئين الائي ڇو. هٿ نه وجهيم هٿ ان لاء وجهيم ته چينل هميشه ٻه هڪ چوندا آهن جيئن ته هڪڙي سائيڪل هوندي آهي ائين منهنجي هڪڙي سائيڪل هئي ۽ هڪڙو اڳيون ڦيٿو هو هڪڙو پٺيون ڦيٿو هو ته اڳيون ڦيٿو جيڪو هو اهو پنچر ٿي ويو ان لاء هاڻي اها سائيڪل منهنجي يڪي بيٺي آهي مان ڪوشش ڪيان پيو ڪو اڳيون ڦيٿو ملي وڃي ته مان پنهنجي چينل کي وري به توهان جي وڏي مهرباني ٿيندي جيڪڏهن توهان ڪاڪا ڪاڪي کي سبسڪرائب ڪندؤ مون کي حوصلا افزائي ڏيندؤ دوستو خدا جو قسم منهنجي ڏاڍي خواهش آهي عمران ڀائي نٽ بولٽ براد تي به توهان ماڻهن کي اهو ميسيج ڏيو منهنجي طرفان ته منهنجي ڏاڍي خواهش آهي هي بٽڻ کڻڻ جي کڻ يار تون کڻ نه بس ائين يار ائين ڪيئن کڻان نوٽ لکيا پيا آهن. پروجيڪٽ تمام زبردست هو پر هاڻي ڪاڪو ته آهي پر ڪاڪي ڪٿي آ. اڙي. ڪاڪي ڪاڪي جٿي به آهي الله سائين ان کي خوش رکي آباد نه رکي. توهان جي چينل ۾ واڪو ڪاڪو ڪاڪي هئي ڪاڪو ته واقعي آهي ڪاڪي. ڪاڪي کي الله سائين خوش رکي منهنجون دعائون آهن هميشه جٿي به رهندي آباد رهندي ۽ ائين ئي مسڪرائيندي رهندي منهنجي وش آهي ان سان گڏ. هاڻي هاڻي ڪاڪي سمجهي يا ڪاڪو مان آهيان. ها ائين به ٿي سگهي ٿو نه ها ويور مان ٿو ڳالهايان ها دوستو هي ظفر جسڪاڻي جو چينل آهي ڪاڪا ڪاڪو ڪاڪي ته جلدي وڃي ان چينل کي سبسڪرائب ڪرو ڏاڍا فني وڊيوز هوندا آهن ۽ ريئل يعني سچي زندگي تي جيڪي به وڊيوز هونديون آهن ان ۾ پوء روئيندو به آهي کلندو به آهي پر اهي سچ هونديون آهن ۽ هي اسلم ڀٽو صاحب جو هڪڙو چينل آهي پنهنجو سوجهرو جي نالي سان جنهن تي اڄڪلهه شارٽ فلمز اچن ٿيون ۽ بهترين اچن ٿيون فيمليز واريون اچن ٿيون تان ان کي سبسڪرائب به ڪيو لائڪ به ڪيو ۽ شيئر به ڪيو ۽ دوستو هي آهي راجا تنيو راجا تنيو اڄڪلهه ٽڪ ٽاڪ ۾ ڇايو پيو آ ۽ اڄڪلهه سلطان ۽ مصطفيٰ قريشي جون وڌيڪ هن جون سپر هٽ ٿي رهيون آهن ۽ تان هن کي جاڪي اتي وڃي فالو به ڪيو تاڪه هي توهان کي انٽرٽين ڪندو رهي ۽ هي آهي مسٽر سليم جان اسان هن کي جان نه چوندا آهيون جان چوندا آهيون ڇو ته هي انگريز اسٽائل ۾ هوندو آهي ۽ هن جو به هڪڙو پنهنجو چينل آهي سليم جان آفيشل ان تي به هي زبردست قسم جون tele film short film short stories رکندو آهي پروفيشنل طريقي سان رکندو آهي پروفيشنل يس پروفيشنل طريقي سان رکندو آهي ان جا نه تمام هتي زبردست جيڪي به وڊيو ويٺل آهن مان سمجهان ٿو ته هتي جيڪي به آهن موجود سڀئي پروفيشنل آهن پنهنجي پنهنجي حساب سان سليم جان جي چينل کي به سبسڪرائب ڪيو اسلم ڀٽو جي به ۽ ظفر جسڪاڻي ۽ دوستو توهان جي دعائن سان منسا جو بٽڻ يوٽيوب بٽڻ جلدي اچڻ وارو آهي ڪجهه ئي انهن ۾ ڏينهن ۾ وري توهان سان اسان هتي گڏ هونداسين اينڊ ۾ ها منسا اينڊ ۾ ڇا چوندي آن؟ تب تڪ ڪي لئي سبسڪرائب. اور چئي ٿي تب تڪ ڪي لئي سبسڪرائب. Thank you thank you. راجا نه ڳالهايو راجا تون به ته ڳالهاء نه. بابا مان بلڪل ڳالهايان ٿو. پهرين ڳالهه اها آهي ته توهان منهنجا استاد به آهيو ڀاء به آهيو ۽ سٺا دوست به آهيو. توهان جو اولاد هيتري ننڍڙي عمر ۾ ماشاءالله هيتري وڏي محنت ۽ ايترو وڏو ٽيلنٽ مان ڏاڍو خوش آهيان ۽ توهان جي ننڍڙي لاء گڊ زبردست. Thank you thank you thank you بلڪه ننڍڙن لاء مان چوندس ته هڪڙي خوبصورت ڪليپنگ ٿي وڃي جي. ڇو ته چوندا آهن ته محنت ڪر تون محنت ٻار محنت سان تون ٿيندين هوشيار ويوئرس توهان به ماشاءالله سڀ ڪجهه ڪري سگهو ٿا. يار اهو هڪڙو ئي توکي بيت ياد آ اڄ تائين محنت ڪر تون. محنت ڪر تون ٻارن ۾ ڏسي مونکي ياد هلو ٿيندو ٺيڪ اهو آ ته هن وڊيو کي دوستو جلدي سان ڏسو لائيڪ ڪيو سبسڪرائب ڪيو نٽ بولٽ توهان جو پنهنجو چينل آ ۽ هن کي وڃي سبسڪرائب ڪيو اي ظفر جي ڪهاڻي ڏسو ڇا پيو چئي. مون کي بٽڻ ضرور وٺي ڏجو. يار اهو تون کڻ دوستو بس هن ڪاڪو ڪاڪي کي به سبسڪرائب ڪيو تاڪي هن کي بٽڻ ملي ۽ اسان جو بٽڻ دٻايون بٽڻ توکي آهي دز okay thank you by.